जुल्म मिटाना चाहते हो, जालिम को हटाना चाहते हो, ये मुल्क बचाना चाहते हो, गुर्बत को भगाना चाहते हो। साथ दो बिलावल का साथ दो। पीपल्स पार्टी तहसीली काटलंग की पावरफुल शो, भरपूर सियासी कुव्वत का मुजाहिरा। जियालिया रहनुमा हैदर अली एडवोकेट के हुजरे पर वर्कर्स कन्वेंशन बड़े जलसे में तब्दील, मरकजी और सूबाई कायदीन के पुरतफाक इस्तकबाल। कैदीन की जाने से काटलंग जियालू की जबरदस्त पजीराई। पीपल्स पार्टी तहसील कैबिनेट सदर वेलायत शाहबाचा जीस मोहम्मद नईम खान यूसुफजे, सेक्रेटरी इतलात रिफत शाह और पीपल्स यूथ और उनके टीम की तैयारियों ने जियालू के लहू को गर्मा दिया। چونکہ دلتا زمگا قائدین ناستی زدیر خبر کون نوارم مختصرن ناویم چھے شکر الحمدللہ ممتا خاص کر ماتا نعیم خان اور پچاتا ممتا تیر شوی زمگ دے بخری صدر اورنگزیب خان یو ٹاس را کرو چھے تاسوبا پا ار یو سی کے ملتن زمنا جو روے دا پارٹی با مخبولان دے بوزے اما مزلک استا دوستی لکا ایمان اسی دیگی مات مطلب پتہ نمتن قربان دے شما دیر مننا پی کے 48 کے سابق امیدوار اور جیالے رہنما ہے درلی ایڈوکیٹ نے مہمانوں کو ویلکم کیا دا خارس بولنا دے دی جو لے دے تنگا دے بکن تم رنگا خبر دانے چھے ہم ورکر دا پاکستان پی پاس پارٹے کے سمارگیر خاپو یا پڑھے کی صدا سے خبگان آگئے ہو و آغنم دے قائدین مرکزی قائدین ہوتا اور موجودہ دا پاکستان تی پس پاڑے قائدین ہوتا دا او خولا چرا منگا جنگیو او من یونیو او اگر خلق چکم خلقو بخبر کولا چھ پا دی حلکہ کی یا پا تاثیلی کارٹلن کی دا پاکستان پیپس پارٹے یرا دا غنیشتا نن آئے خلقو تو ہم چھ راش ہے او گو رہے چھ دا پاکستان پیپس پارٹی پا تاثیلی کارٹلن کی کا مدن دا پا دنیا کی غنیشتا جلسے سے مرکزی رہنوان و افزادہ خواجہ موت خان ہوتی، صوبائی جنرل سیکرٹری پیزل کریم کنڈی، سابق صوبائی سینئر وزیر امداد خان، سابق وفاقی وزیر نجم الدین خان، پیپلز یونٹی کے مرکزی صدر ہدایت اللہ خان، عابد علی ایڈوکیٹ، ذلی جنرل سیکرٹری اورنگزیب خان، عبداللہ ایڈوکیٹ، جمیل خان ایڈوکیٹ اور دیگر نے خطاب کرتے ہوئے کہا کہ اعتصاف سیاسی انتقام کے سوا کچھ نہیں ہے، حکومت وینٹیلیٹر پر ہے، پی ڈی ایم تحریک نے ایوانوں میں کلبلی مچا دی ہے۔ وزارت خپل ایمان نے لگانے لئی کہ کم وقت میں پاکستان کی پرس پارٹی ہوئے نیشنل حکومت ہو اور جب پوئی دم چیز ہمیں مرکب تک پر فیدہ نیشتا ما وزارت غلط عمل کو زبری تو واپس کرنے ہوا اور نیشنل خراب دے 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 بات گئی رات گئی نا دا کنویشن بس بیا کو مدلتا انشاءاللہ او تا آز اور از بانی دمائی دا ایمان کی در آگلی دن دے پسیو ماں در آگلی دے پسیو ماں در سب تاس ہوا ہوا ماں پھر کم در چون نزیاد غریبی اول لاغا بچی نبا روزگار ورکے بیا بچی کم دے رمال دار بچی روزگار ہے زمان آرہ بدلے دا زرین پیٹ کو عزت دو خیر جلی عزت ورکے غریب لی عزت ورکے تو کامیاب شے کلانا چاہتے ہو یہ ظلم مٹانا چاہتے ہو ظالم کو ہٹانا چاہتے ہو یہ ملک بچانا چاہتے ہو ساتھ دو بلاول کا ساتھ دو